لېكسىيەلىرىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 8-ئاينىڭ 4-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكىنىڭ P-8A بەلگىلىك ھەربىي ئايروپىلانى غەربىي جەنۇب ھەربىي مانېۋىر مەيدانىغا، يەنى جۇڭگو مانېۋىر مەيدانى دەپ ئايرىغان ھەربىي مانېۋىر مەيدانىغا ھاۋا تەۋەلىكىگە تۇيۇقسىز بۆسۈپ كىردى. تور بەتچىلەر دېيىشتىكى، ئامېرىكا ئارمىيەسى شىددەت بىلەن ئىش قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 4-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى 8-ئاينىڭ 2-كۈنى تەيۋەننى زىيارەت قىلىشقا يېتىپ كەلدى. جۇڭگونىڭ تىتىلداپ، ئالدىراپ، 8-ئاينىڭ 4-كۈنى چۈشتە سائەت 12دىن 7 مىنۇت ئۆتكەندە توپتوغرا 72 سائەت تەيۋەننىڭ غەربى، جەنۇبى ۋە شىمالى تەرەپلىرىدە ھەربىي مەشىق ئېلىپ بارىدىغانلىقىنى ئېلان قىلدى. لېكىن تور بەتچىلەر بايقىدىكى، ئازادلىق ئارمىيەنىڭ ھەربىي مانېۋىرى تۈپەيلى پۈتۈنلەي قامال قىلىنغان تەيۋەننىڭ غەربىي جەنۇب ھاۋا تەۋەلىكىگە سائەت 12گە يېقىنلاپ كەلگەندە، براينغا ئامېرىكىنىڭ P-8A بەلگىلىك ھەربىي ئايروپىلانى تۇيۇقسىز بۆسۈپ كىردى. تورداشلار مەدھىيەلەپ بۇنى دېدىكى، شىددەتلىك ئامېرىكا ئارمىيەسى شىددەتلىك قەدەم بىلەن يېتىپ كەلدى دېيىشتى. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى بەلكى ھەر قايسى ئەللەر ئەربابلىرىغا باشلامچى بولۇپ، تەيۋەننى زىيارەت قىلدى. بېيجىڭ تەيۋەن توغرىسىدا پىكىر قىلىش ھوقۇقىنى يوقىتىپ قويىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر، يەنە بىر خەۋەر. 8-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى تەيۋەننى چاقماق تېزلىكىدە زىيارەت قىلىشنى ئاياغلاشتۇرۇپ، تەيۋەندىن ئايرىلدى. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىدىن باشلانغان چوڭقۇر تەسىر ئەمدى ئاشكارىلىنىشقا باشلىدى. تەھلىلچىلەر مۇنداق دېيىشتى. نەنسى پېلوسىنىڭ بۇ قېتىم تەيۋەننى زىيارەت قىلىشى ۋە بېيجىڭ قول تۇتىدىغان ئىش دەپ ھېسابلىغان بىر ئىش، بېيجىڭنىڭ بۇ ئىشنى ئەمدى قانداق بىر تەرەپ قىلىشى مەسىلىسىدۇر. لېكىن نەنسى پېلوسى ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 8-ئاينىڭ 3-كۈنى تەيۋەن تەيبېيدە ئوچۇق ئاشكارا مۇنداق كۆرسەتتى. تېخىمۇ كۆپ چەت ئەل سىياسىي ئەربابلىرىنىڭ تەيۋەننى ماڭا ئوخشاش زىيارەت قىلىشىنى ئۈمىد قىلىمەن. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى يەنە مۇنداق كۆرسەتتى. بىزنىڭ بۇ قېتىم تەيۋەننى زىيارەت قىلىشىمىزغا نىسبەتەن ئېيتقاندا، ئەگەر مەن باشقا چەت ئەل دۆلەتلىرىنىڭ تەيۋەنگە زىيارەت كېلىشىگە ئىلھام بېرەلىگەن بولسام، ئەلۋەتتە مەن شۇنداق بولۇشنى ئۈمىد قىلاتتىم.